السلام علیکم، امید کرنا کہ خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہاں ملک وقاص آفیشل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل وقاص آفیشل تے نال ہی ولاگز، ٹھیک ہے۔ اج نی ویڈیو تساں واسطے بہت ہی انٹرسٹڈ ہونے والی ہے۔ ویڈیو شروع کرنے تو پہلے ماڑی تساں واسطے ایک چھوٹی جی ریکویسٹ ہے، اگر تساں ماڑے چینل کی سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرنا نہ بھولیا اور ساتھ ہی لگے بیل آئیکن کی پریس کرنا نہ بھولیا۔ میں موجود ہاں پنیام نے مقام اپر، تے تساں کی اج چیک کرانے آں کہ پنیام لوکاں نے گھر، قبرستان اور مسجداں وغیرہ جیہڑیاں پانیاں وچ آئی گئیاں سن۔ اج تساں کی سارا میں چیک کراساں کہ پانیاں وچ آئی گئیاں سن ساریاں مسجداں۔ تے شروع کرنے آں اج نا مزیدار ولاگ۔ ویورز، تکی سکنے ہو کہ پرانے زمانے نا جیہڑا کنواں سی، اس نے وچوں لوک بوکیاں نال اس طرح اس کی پھیری تے اس نے وچوں پانی کڈنے ہونے سن۔ تے چیک کری سکنے ہو تساں سارا ویو اس نا۔ اے تکی سکنے ہو لوکاں نے بھجے تروٹے مکان، ٹھیک ہے، جیہڑے پانیاں وچ آئی گئے سن۔ تے ہن پانی شانی وغیرہ ڈھلی گیا۔ اس ٹائم لوکاں اتھا بڑے خوبصورت گھر بنائے ہوئے سن۔ آؤ تساں اس نا اندر نا سارا ویو وی چیک کرانے آں۔ اے تکی سکنے ہو کہ لوکاں نے گھر اس ٹائم بڑے خوبصورت ہونے سن اور انہاں وچ پانی شانی وغیرہ جدوں چڑھیا نا، اس تو بعد لوک اتھوں گئے اٹھی اور اس تو بعد اے منجھاں، بھینساں شینساں نا وغیرہ نا ڈیرہ بنی گیا۔ تے اس ٹائم او اتھے موجود ہونیاں اور اوہی رہنیاں۔ چیک کری سکنے ہو تساں سارا اس نا باہر نا لاؤن وی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت بوٹے شوٹے وغیرہ وی لگے سن، سارا نظام سی۔ آؤ تساں کی اجے ہور وی چیک کرانے آں۔ اگے پار سامنے مسجد وی ہے، جیہڑی پانیاں چ آئی گئی سی۔ مسجد نا ویو تساں چیک کراساں۔ ماشاءاللہ بہت ہی پیارا لون ہے، اگے چیک کری سکنے ہو پورا ویو۔ اے سائیں پار مسجد کول وی کھڑساں، سامنے تکی سکنے ہو مسجد وی پانیاں چ آئی۔ اے چیک کری سکنے ہو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور بہت ہی پیاری مسجد سی۔ اے وی پانیاں چ آئی گئی ہے۔ تے پہلے اس نا تساں کی باہر نا ویو سارا چیک کرانے ہیں۔ اس تو بعد جلنے ہیں اس نے اندر اور اس نا اندر نا ویو وی تساں کی چیک کرانے ہیں۔ اے تکی سکنے ہو، ہن اندر آئی گئے ہیں۔ تے پہلے باہر نا ویو تساں کی سارا چیک کرایا، تے ہن آئی گئے اندر۔ اندر نا ویو وی تساں کی اس نا سارا چیک کرانے ہیں۔ اے ادھر ٹائلٹاں شائلٹاں وغیرہ ہونیاں سن، اور اے جیہڑی جگہ سی نا، اتھے وضو شضو کرنے سن وغیرہ، ٹھیک ہے۔ بہت ہی خوبصورت اور پیاری مسجد سی، اور اے مسجد ویران ہوئی گئی ہے پانیاں نی وجہ سے۔ صرف اور صرف اس ٹائم تک تکی سکنے ہو اس نے اندر پرندے شرندے وغیرہ، کبوتر شبوتر، یہ وہ وغیرہ پرندے۔ جو اس نے اندر نا سارا ویو چیک کرنا۔ چیک کری سکنے، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت مسجد۔ اے حصہ اس نا اجے توڑی تقریباً بہت ہی خوبصورت اور چمکنا ہے۔ اے کنواں چیک کری سکنے ہو، پرانے زمانے نا کنواں وی تساں چیک کرانے۔ اے چیک کرو، کنواں پرانے زمانے نا، بہت ہی گہرا کنواں ہے، ٹھیک ہے۔ تے اے چیک کری سکنے ہو، اس نا اندر نا ویو وی سارا۔ او تکی سکنے ہو، پار وی سامنے ایک مسجد ہے، او وی پانیاں چ آئی گئی۔ اے تکی سکنے ہو، اے وی گھر ہے تے اس نے اندر وی پانی شانی وغیرہ آئی گیا سی۔ ہن اتھے منجھاں شنجھاں، بھینساں شینساں نا وغیرہ نا ڈیرا ہی ہے، چیک کرو۔ اے مکان ہونے سن، اتھے لوک رہنے ہونے سن، اور اج منجھاں، گائیاں شائیاں وغیرہ نا ڈیرا بنی گیا ہے پورا۔ او پار مسجد تکی سکنے ہو، او وی پانیاں چ آئی۔ Subscribe to my channel. تے ہن قبرستان نا جیڑا اندر نا ویو ہے نا، اے وی چیک کرو۔ اے جس ٹائم پانی شانی اچھنا نا تے قبراں شبراں وغیرہ پانی اچ ڈوبی جانیاں۔ اور جس ٹائم پانی شانی وغیرہ لہنا نا تے قبراں پھر واپس باہر آئی جانیاں۔ اے وی قبرستان ہے، او پار سامنے مسجد ہے، اتھے نال وی قبرستان ہے، دو ترے قبرستان ہیں۔ اس قبرستان نا تساں کی میں چیک کرانا سارا ویو۔ تے تکی سکنے ہو پانیاں نی وجہ تو کیاں لوکاں اپنیاں قبراں پلین بنائیاں۔ اس نے اپروں تکی سکنے ہو قبراں وچ خلا وغیرہ ہونی نا، کوئی نہیں ہے، پلین قبراں لوکاں بنائیاں۔